منی چکان، من شمرا سے سوج دیان۔ امیت کنان کہ رند چہ منی مرگا اے سے این سوج پر شما کرامت ببنت۔ اولی سوج، ہر جاہ کہ رویت، پر وت لوگ ببندیت۔ دومی سوج، ورگا شہد بکنیت و بوریت۔ سیمی سوج، مدام نوک سیر ببیت۔ کہ مرتن۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ شمے پتا مان وتی گچینی گلباگ ءَ جاگہ بدنت۔ منی براتان، ما و شمارا وتی پتے سئین سوجانی سرا عمل کنگ لوٹیت۔ ہو، ہنچوش انت۔ اولی سوج، ہر جاہ کہ رویت، پر وت لوگ ببندیت۔ دومی سوج، ورگا شہد بکنیت و بوریت۔ سیمی سوج، مدام نوک سیر ببیت۔ منی پت مارا شرین سوجی ندات، انچو لوگ منی ہچ درد ءَ نورت۔ اوہ منی سیرن۔ یا درا کہ من لاپ درد کشت۔ ہمشی انت ورگان اپا جاہے وت شکر مان کن۔ اے چدو شرتر نبے۔ من ہر ملکے کہ شتن یک سنگے ان کرت۔ نوں انچو جنینا من چو ہرج بدیان۔ مئے پت شمارا بے مت و درورین سویی داتگ، بلے شما آئی سویانی ظاہر ءَ اشکتگ و آئی مانا ءَ نہ فہمیتگ۔ اولی سوج بزانت اش انت کہ ہر جاہ کہ رویت، پر وت دوست و سیاد و عزیز در بگیجیت و مردمانی دلانی تہا وت لوگ ببندیت۔ دومی سوی ءِ بزانت اش انت کہ گوں کار و روزگارا ہر ورگے کہ شما بوریت، پر شما آ ورگ شہد و تامدار بیت۔ توری خشکین نانے ببیت۔ سمی سوی ءِ بزانت اش انت کہ مدام چوش کہ نوک سیرین سالونکان گوں وتی لوگبانکان مہروان ببیت۔ اگن شمارا مئے انیمیشن دوست بوت، الم لائک و سبسکرائب اما شاموشیت۔